كانت نكمل الكور. بالcaractéristique intensité tension d'un conducteur ohmique طلع معي U égale A fois I. Caractéristique intensité tension d'un conducteur ohmique شو طلع معي؟ est une droite croissante. L'équation d'une droite passant par l'origine U égale A fois I. A c'est le pente. كتبت تحت منها la pente de la caractéristique intensité tension d'un conducteur ohmique et la résistance de ce conducteur. لكن شو قلنا الA égale R. لك ويني شو بيجي بيقول لك الوضع؟ شو بتيجي بتقول الوضع؟ La tension aux bornes d'un conducteur ohmique. La tension aux bornes d'un conducteur ohmique est proportionnelle à l'intensité du courant qui le traverse. Laquelle la tension est proportionnelle à l'intensité. Laquelle هون تنقال ال UAB est proportionnel à I أو UAB est proportionnel à R. مثلا ρ égale M sur V. ρ est proportionnel à M. ρ inversement proportionnel à V. تبعت شو معناتها proportionnel؟ كيف نقول proportionnel؟ ρ proportionnel à M. ρ inversement proportionnel à V. U proportionnel à I. U proportionnel à R. R هي constante. لهيك ما بقول عنها proportionnel. R هي coefficient de l'intensité. لكن بيجي شو قال الأم؟ La tension à bord d'un conducteur ohmique est proportionnelle à l'intensité du courant qui le traverse. لكن مجرد ما يكون عندي conducteur ohmique في عنده tension في عنده intensité qui le traverse. التنسيون لهالconducteur ohmique شو اسمها؟ هيدا الكوندكتور اوميك اسمها UAB ولا UBA. الكورون من وين جاي؟ جاي من الA رايحة لعند الB. ما هيدا اسمها التنسيون UAB égale R fois I qui le traverse. طب أي كوندكتور اوميك عنده الوضم، أي كوندكتور اوميك عنده الوضم بأي سيركوي اللي كانت، بس أهم شيء إني أعرف الكورون اللي مارقة بقلبه. طبعا هلا نحن حنشتغل كيف بدي انا احطها بالسيركوي وشو الفرق بالسيركوي ولوين بدي اوصل. يعني مثلا على اكزامبل هيدي بيل دوز فولت بلس موان هون بي هون ان هون ا هون بي. بدي ارسم l'intensité du courant. L'intensité du courant sort de la borne positive. Le courant sort de la borne positive et entre dans la borne négative. Sort de la borne positive et entre dans la borne négative. هيدي الكورون مرقت مشيت وين فاتت بالار. بعدها شو صار عندي انا؟ I qui traverse R. I débité par la pile qui traverse L. est égal par exemple 2 ampères. Par exemple 2 ampères. Trouve R. جيب ال R. D'après la loi d'Ohm, U AB égale I fois R. تمام؟ طيب UAB معي اياها، شو معي انا؟ معي UPN ما معي AB. D'après la loi d'additivité des tensions UPN égale كل شيء معي انا الPN. معناتها مين بلش؟ بالPN. ترتيب احرف ورا بعض. UPN égale UPA plus UAB plus UBN. UPA plus UAB plus UBN. عم برجع اذكر فيها هيدول، لنا فترة طويلة ما عملنا الوا داديفيتي. طيب هيدول كل شيء في الكتريسيتي معناتها عندي الوا داديفيتي دي تنسيون، الوا داديفيتي دي انتنسيتي، الوا داديفيتي دي انتنسيتي.
شو اخترت انا؟ ليش قلت دابري للوا دو ديفيتي دي تونسيون؟ لانه ما معي تونسيون الا البيل، بس جيب سيره البيل معناتها الوا دو ديفيتي دي تونسيون يو بي ان ايجال. تمام؟ ايجال كوا؟ اكتيفيتي دي تونسيون، بس كيف بدي ارتب التونسيون؟ ليكو اول حرف محله، اخر حرف بالاخير. لكن اول حرف يو بي ان، اول حرف بلشت فيه اول حرف، اجباري بدي بلش فيه اول حرف. بعدين مين الحرف اللي بعد البي؟ هو ا. طيب رجعت شو؟ بلشت بالا. مين الحرف اللي بعد الا؟ البي. هيك. بعدين مين الحرف اللي بعد البي؟ ان. يو بي ان ايجال يو بي ا بلس يو ا بي بلس يو بي ان. طيب البي ا شو عندي على البي ا؟ ليكو البي ا مين هي؟ فيل دو كونكسيون. بي ا الفيل دو كونكسيون à quoi égal؟ 0. يو ا بي طبعا الكوندكتور اوميك، يعني يو بي ان 12 فولت ايجال يو ا بي، ما انا بدي يو ا بي بلس بي ان. ليك البي ان شو عندي؟ كوندكتور اوميك فيل دو كونكسيون، donc c'est 0. donc يو ا بي ايجال 12 فولت. يو ا بي ايجال 12 فولت or يو ا بي ايجال R فوا I. أنا مين بدي؟ بدي R. R إيجال U A B. الإي شو صارت؟ كوفيسيون للR، هي بدها تنزل لتحت sur I. U A B sur I égale 12 sur 2 égale 6 ohms. L'unité de la résistance dans le conducteur ohmique dans le système international est l'ohm. شو اسمها؟ ohm. deux symboles oméga. symbole شو هي؟ oméga. L'ohmmètre est l'appareil qui sert à mesurer la résistance d'un conducteur ohmique. Laquelle l'ohmmètre est l'appareil qui sert à mesurer. ما كان عندنا ampèremètre mesure l'intensité, voltmètre mesure la tension, ohmmètre mesure la résistance. Branché en dérivation aux bornes branché en dérivation aux bornes d'un conducteur ohmique. يعني هيدا الكوندكتور اوميك، هيدا السي او الكوندكتور اوميك. الكوندكتور اوميك كيف بده يوصل له اومتر؟ مثل ما بوصل للفولتمتر، بس شو بكتب بالدويرة؟ بالسيرك بكتب بقلبها او. شو بكتب بقلب السيرك؟ بكتب بقلبها او، ما له علاقة بالسيركي ولا شيء، بس بمسك انا. لكن عن هيدا عم بحكي عن هيدا كوندكتور اوميك واضح بالصورة. هيدا هو الكوندكتور اوميك. بدي اقيس الريزيستانس اللي لإله. ليك كيف عم بقيس الريزيستانس اللي لإله؟ en dérivation. شفتوها؟ en dérivation. هيك معناته en dérivation. ما في عندي لا بورد بوزيتيف ولا بورد نيجاتيف، عندي ميم بورد يعني، او ما في عندي بورد ديستانك لا بوزيتيف ولا نيجاتيف.
s'appelle quoi? Ohmmètre.